اڙي منهنجي ماسات لڳي پئي آهي. ماسات ڪهڙا حال آهن خوش ويٺي آهين؟ خير آ خير لڳو پيو آ. ڇا پئي ڪرين ماسات؟ هي رلي پئي سبان. ڪنهن جي رلي آهي؟ اهو ڀاء جي آ ڀاء جي شادي آ اڳئين مهيني. لاڙي ڀاء جي رلي ڪنواري هٿن سان پئي سبين ماسات ائين نه ڪر يار ائين نه ڪر ماسات ماڻهن جي به رليون سبي چري پنهنجي ته رلي سب ائين نه ڪر ماسات. پنهنجي وري ڪهڙي؟ ماسات تو چيو ڪونه تنهنجي ابي کي ڪي منهنجو ماسات مونکي ڏاڍو پسند ڪري ٿو. اهو خيال ڇڏي ڏي رنبڙ گنجا توکي لڳي ٿو ته آئون توسان محبت ڪنديس ۽ عشق ڪنديس. شڪل ڏٺي اٿئي پنهنجي. آئون منهنجي دل ۾ ٻيو ماڻهو گهر ٺاهي ويو آ. توکي ڪير ٿو پڇي؟ ماسات، اهڙو ڪهڙو ماڻهو آ جيڪو تون جي دل ۾ جڳهه ٺاهي ويو آ. آئون سڌيون ڪهاڙيون هڻندو توسان. هروڀرو مونکي ٻڌائين ٿي. ائين نه ڪر. ڪير ٿو توکي ٻڌائي؟ نه ماڻهن سان ڦٽا ڪر، هو ڪنو اٿئي، مٿو ڦاڙي ڏنئي پٿرن سان، چئي ٿي ڇڏيانء، اٿي هتان وڃ، پنهنجو ڌنڌو ڪر وڃ. نه ماسات، هزارين ڳالهين جي ڳالهه هڪڙي، منهنجو عشق آهي توسان، تون منهنجي مجنون آهين، مان تنهنجو ليلا، چري ائين نه ڪر، تون پنهنجي مائٽن کي چئو، ائين نه ڪر. اهو تون وسوسا، اهو خيالات منهنجا تون ڇڏي ڏي، پنهنجي ذهن مان ڪڍي ڇڏ، آئون ٻئي جي امانت آهيان، وڃي ڌنڌو ڪر، نه ته آئون ابي کي گهرايان ٿي. او ابا، او ابا، هي رٻڙ گنجو تنگ ڪريو بيٺو آهي.